يهون انت مو ديوان. اقعد اقعد اقعد، رحم الله والديك، رحم الله والديك، استريح ابتعبك ابتعبك. يا ابا عبد الله يا حسين. يا تل من شفت زينب بحيرة وهاي حالتها، غير تضمها بفيايك وانت تصير خيمتها. من وقفت عليك شلون رضيت الناس شافتها. استريحوا شباب، اقعدوا. يهون انت مو ديوان، خلها الطول وقفتها. لكن من شفت زينب وجهها بكربلاء مترب، لازم لازم تعرف المطلب. من قصدت إلك تركض، كون تدنق وتخجل. اجتك والنفس مقطوع من كثر الركض بالحر، سهلة عليك صعدتها، سهلة عليك صعدتها. دنق جتافك اش تخسر، ظهر وبيها انت تعرف شمس الله عدو بالبر. دنق لا تعذبها، خلها تشوف بالأكبر. تدنق كانت اخوتها تركبها على ناقتها، احفظ باجي هيبتها خلها تصعد براحة. هاي الحكاية والله ثقيلة، خلها تصعد براحة. جدمها من المراكض مل، اجت من شافتك عالي من فوقك تدير العين، على الحاجب تحط الايد وتمد النظر لحسين. يا ابن ام انقطع قلبي طايح يا المشيم وين، يا الفوق الرمل نايم خلافك ويغرب ماشيين. يا تل احكي من شافت اخوها الطايح اش صاحت، وقفت وقفت لو ارض طاحت، ومن طاحت عليك شلون سن صخرك ولا زلزل. فوقك صار مر وداع، عفاك تكابر وتحمل اخت وتودع ابن امها بلا مطلب دمعها يهيل. يا تل شلون حالتها وداع البي جرح يقتل، فوقك من تظل تموت، فوقك من تظل تموت وتدري تضيع اذا تنزل. اويلي ترد لعيالها وتلتم، شلون تعوف المشيم؟ اكو مثل هاي الحيرة، ترد لعيالها وتلتم، شلون تعوف المشيم؟ احتارت والدمع من دم، إذا عافت أخوها تضيع. الله، إذا عافت أخوها تضيع، غريبة بكربلاء تندم. اذا عافت اخوها تضيع. بويا بويا غريبة غريبة غريبة، بويا غريبة بكربلاء اشتندى. بويا الليل الليل جل والقاع هل، بويا وما خلت علينا القوم خيمة، بويا ويتيمة قامت تلوذ بيتيمة. يتيمة قامت تلوذ بيتيمة. حسين زينب حسين خويا حسين. من قلبك من قلبك طلعها حسين خويا حسين. غريب خويا جايتنا المصايب ان شاء الله، ونسولف على راحتنا ونبكي على راحتنا. اويلي يا زينب شقد مصايب مرت عليك. الإمام الرضا سلام الله عليه، بما أنه الليلة ليلة واحد، الليلة الأولى، يقول ذا هلال محرم وشاف الإمام الرضا عليه السلام، يقول بعد ما ينشاف مبتسم. إمامك مهيج أحزان الطفوف، الإمام الضامن الرؤوف، إذا شاف هلال محرم بعد ما يبتسم. فأنت تكون بعد تحضر حالك، تحضر قلبك، تقولها مولاتي يا زهراء أنا مو بزودي أبكي عليكم، أنتم ترحموني وتتصدقون علي وتخلوني أبكي، مو عود أنا بزودي ما أذنب وما أسوي معاصي وأبكي عليكم. لا، اللي يحسب هيك حساب متوهم. لو تصلي من الصبح لليل والزهرة ما راضية عليك، دمعة وحدة قطرة وحدة ما تنزل على الحسين. هم أصحاب فضل علينا، أصحاب منه علينا، خلونا نحضر هنا. أنت تلطم، هذا يوزع ماي، أنا أخدمك، ذاك يخدمك، واحد يبكيك، واحد يلطمك، واحد كل من ومهمته. من تبكي على الحسين مو بزودك، بزود الزهرة، هي تسجل اسمك وإلك اليوم هل قد دموع تبكيهن على الحسين، اليوم هل قد حرقه. انت افتح قلبك وقلها مولاتي يا زهراء هذا قلبي بيدك يم الحسن، انت اشتردي تسوين بيسوي، انا مسلم الك مولاتي يا زهراء، بس انت انا الادري بيه، انت ما تردين واحد وانا مديت ايدي يا زهراء. انتم ما تردون واحد ابد. لعنة الله على الشمر. يقولون الشمر إذا شاف الحسين بيوم القيامة يمكن يشفع له. سوى الشمر؟ اكو واحد سوى سواية مثل الشمر، لعنة الله عليه. كل هذا واهل بيت رحمة، الحسين كله رحمة، رحمة الله الواسعة. مولاتي يا زهراء، هذا قلب بيدك يا زهراء، وانت وين تردين تودينا ودي، بس انا طالب رحمتكم وانت بكيفك مولاتي يا زهراء. والليلة 1 من محرم، بعد عندنا 70 يوم منا استشهاد المحسن سلام الله عليه، مو وانت يا زهراء بكيفك يا مولاتي يا فاطمة، بجاه كل من عنده جاه، بجاه كل صرخة طلعت عليكم من صدق، بجاه كل دمعة نزلت عليكم حارة مولاتي على الحسين، ارزقينا خدمة وليدك مولاتي، الثبات على خدمته دنيا وآخرة مولاتي، لا تحرمينا من مجالس وليدك مولاتي، بجاه الحسين عليك، بجاه الله على الحسين، بحق شيبة الحسين، بحق وداع الحسين وزينب. نريد نبكي، نريد نبكي مولاتي، نريد نبكي عليك مولاتي. إذا يحترق قلبه ما أبكي ما أرتاح مولاتي، حرقة ودمعة، حرقة ودمعة، وما نريد لا أجر ولا ثواب. أحلفك بعلي، اللهم لك الحمد حمد الشاكرين لك على مصابهم، الحمد لله على عظيم رزيتي، اللهم ارزقنا شفاعة الحسين يوم الورود، وثبت لنا قدم صدق عندك مع الحسين.